Donc je vous continue la vidéo. Contre le combat, il y a eu de l'hostilité, mais dans l'ensemble, on va dire 50-50. Dans l'ensemble, Kanoukhanine Nasmlah dans le lot, et ça s'est bien passé dans l'ensemble. Bref. Donc Hada Hicham Aboud au Diaspositoire, Hadro, au cours de leur vidéo, surtout Hicham Aboud, قال لك مأساة بين الشعوب والحدود مغلوقة. Pourtant, il se déclare إنسان intellectuel, صحافي, إعلامي, d'accord, قديم, كانوا عنده جرائد, كانت عنده même une chaîne télévisée. Il se déclare intellectuel ويعرف beaucoup de choses. يعني كما يقول لكم أقبح الناس هو اللي يعرف واللي يعمد. اللي ما يعرفش الله غالب ما تلوموش. بصح الأقبح le pire يعني c'est l'intellectuel malhonnête. Ça marche. الإنسان هذا يعرف بصح il est malhonnête. على بالو باللي le problème est au-delà de ça, au-delà de الشعوب, au-delà de الأخوة, au-delà des frontières. عندنا مشاكل واحد اخرين autres. داكور بيننا وبين شكوبيستان. دونك خوتي قلت لكم يهضروا على الحدود. هاد الحدود هذه ومأساة الشعوب. مأساة الشعوب كان عندك لا فامي دو كوتي. احصل بها احكم الطياره وروح دو كوتي روح شوف تا فامي. على بالكم باللي في وقت بوتفليقه نقدر نقول لكم براتيكمون هذه دو سورس سور جوسكا 2010 يكذب عليك 2010 et je souhaiterais inchallah nos abonnés عندنا des abonnés من الحداده اصلهم من الحداده يعرفوا très bien la région هذيك. صدقوني سيتي اون باسوار. كانوا النساء العجايز الرجال الناس تدخل والناس تخرج يروحوا يشوفوا فاميلتهم يعيدوا يعاودوا يوليو لو بلو نورمال دو موند. كانوا الحدود الجزائريه اون باسوار c'est-à-dire de part et d'autre les responsables تاع لي بوست تاع الحدود اللي كانوا عاسين الحدود كساسهم من جهه شكوبيس ولا الجزائر étaient complices. Ils fermaient les yeux parce que l'ordre جاهم من الفوق. قال fermer les yeux tant qu'il n'y a pas de drogue ou là de contrebande. تشوفوا الناس هكذا يترافيرس à travers champs, femmes et enfants يروحوا يشوفوا la famille, il n'y a pas de problème. D'accord. Donc هذه غير كذب. هذه c'est une légende. حلوا لنا الحداده. حلال الحداده une frontière fermée suite à des incidents et des problèmes politico-diplomatiques ما تتحلش هكذا يا خوت. الحداده je répète خلونا من الديماغوجي وخلونا من هذا الخواويزم, la théorie du khawawisme. Une frontière fermée suite à des problèmes politiques, problèmes de guerre, problèmes, c'est-à-dire مشكل بين دولة ودولة ومشكل idéologique بين شعبين ما تنتحلش هكذا. Ce n'est pas possible. Donc نعطيكم des exemples. خوك انت خوك ton propre frère خوك اخوك يعني وليد يماك وباباك خوك يوصلك يدير لك ديقه انت زعما خوه الكبير انت ادميتو يسبك ويضربك ويجبد المكحله ويتيري عليك ويبليسيك. صدير لحقتو انت وخوك لحقتو المشاكل كبرى entre toi et ton frère. d'accord. تبعوني يا tu crois que يجي العيد موسم تاع العيد يترافيرس لا روت ويجي يسلم عليك ويقول لك اسمح لي خويا؟ نو هذه مام حنا عندنا يعني من باب باسكو يحبوا يدخلوا لك الخواويزم يدخلوا لك الاسلام من باب الاسلام. كي توصل جارك quand tu décides unilatéralement tu t'es levé le matin صرا ان attentat في بلادك à chaud t'as même pas laissé refroidir la marmite ولا سقسيت les services secrets تاع بلادك ومن بعد les services secrets marocains ont démenti قالوا له effectivement الناس اللي داروا هذاك l'attentat في مراكش c'est des franco-algériens d'origine ما عندهمش même pas الجنسية الجزائرية يا دين الله. originaire. d'accord. on parle pas du cas des frères Abaoud اللي عندهم الجنسية المغربية aussi عندهم sont binationaux. اللي داروا المشكلة هذوما زوج منهم جزائريين ما عندهمش الجنسية الجزائرية ما حطوش يرجعوا في قنصلية ما كاش جنسية جزائرية عندهم la nationalité française. d'accord. sans rentrer plus dans le détail. ما عندهمش حتى علاقه مع الجزائر si ce n'est leurs origines وصولهم هذا ما كان leurs origines. d'accord. tu ne peux pas impliquer quelqu'un dans une affaire parce que عنده des origines. هذه ça s'appelle du racisme, ça s'appelle de la xénophobie. donc décide اغلق وماك après تدارك. ils ont essayé de rattraper diplomatiquement
ديبلاسا لو شيف تاع لي سيرفيس سكري ماروكان الجزائر ومنا كونتاكت قال سمحوا لنا غلطنا كومون اون بو فيغ زروال نيت قال لهم غلقتوا الحدود جابوا الناس من لي بلاج يا دين الله كانوا جزائريين في لي بلاج تاع الشمال جاو حوسوا عليهم جابوهم استناوهم في الباركينغ لا بوليس ماروكان ولا جوندارموري استناوهم اكوتي دو لور فييكول ماتريكولي اون الجيري قال حبابنا يا الحدود كيفاش الحدود قال خلاص اون ديسيدي قال حنا ما سمعناش باسكو ا ليبوك يافي با انترنت لا بريس ما كانتش كيما درك ديفلوبي دوك تحل التليفون سمارت فون يلحقوك لي ديرنيير نوفيل هذاك الوقت ما كاش طاحت عليهم ناس فاكونس قاعدين هكذا ولا عند حبابهم ولا جو. دوك تو ديسيد تحاوز انسان من بيتك ومن بعد يجي العيد تجي تسلم عليه وتقول له اسمح لي غلط الوغ ماشي الغلطه الاولى ماشي الغلطه الثانيه ماشي الغلطه الثالثه ا مومون دوني نو. دونك لا رياكسيون ماشي لا رياكسيون الجيريان لا ديسيزيون الجيريان la réaction algérienne était suite à une décision politique souveraine, c'est-à-dire Hassan de تقرر يمبوزي الفيزا unilatéralement. ما عيطش مي با الكونسول ولا الامباسادور قال فوالا قال الشعب تاعكم فيه اللوش داخلين خارجين جو كخوا كون فا انستوري ان فيزا دو بارت اي دوتر بور كونترولي اي ايدونتيفيي لي بيرسون سوسبكت. هذه تصرا معليش on peut instaurer des choses provisoirement. هذه صرات ديجا ماشي يعني بروبليم. Non, unilatéralement, notre صباح قال لك هيا dégagé. Ça marche. هيا dégagé. Ou le et dans la foulée زروال الله يذكره بالخير. هيا il a fignolé le boulot. قال لك هيا سي بون. حبس كلش. Non, on veut même pas de visa pas de visa حبس كل تغلقت الحدود. صراو مشاكل من بعد المشكل تاع الاعلام. هاو ريسامون المشكل تاع الكونسول. المشاكل يعني كي سو سون سويفي يعني كيما يقول لكم مشكل تاع الاعلام طلعوا هبطوا الاعلام القنصل سبنا في بلادنا ومن بعد تجي تهضر لي انت يا هشام عبود على الاخر تهضر على تقول حل الحدود. كيفاش تحل الحدود؟ على بالكم بلي لوروب يا سوا ديزون انتيليكتويال دو باكوتي لوروب ابخي لا دوزيام غير مونديال على بالكم باش داروا ليسباس شنغن وحنحاول لا دواني تو كوم سا بري كوميا داني 50 ans de négociation 40 ans et quelques هما autour de la table يقصروا. Je vous invite à suivre ما عنديش لي دات بريسيز والله غير 40 سنه يعني كثر باش خداو هاد لا ديسيزيون هادي باسكو علاه فو يونيفورميزي بوكو دو شوز لي زاكور دوانيي بلاد من بلاد قانون يسمح الزواج الرجال والنساء البلاد الاخرى ما يسمحش بلاد عندهم منهج ديني الاخرى ما يسمحش سا بو بوزي بروبليم